ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەستىقلانغان تور تېلېۋىزىيەسىنىڭكى بۈگۈنكى نەق مەيدان پروگراممىسىغا خۇش كەلدىڭلار. ئەزىز قېرىنداشلار، مەن پەرھات يۇرۇنقاش بولىمەن. ئالدى بىلەن جۈمە كۈنۈڭلار خەيرلىك بولسۇن ۋە ئوقۇغان نامىزىڭلار قوبۇل بولسۇن. جانابى ئاللا ھەممىڭلارنىڭ تېنىنى سالامەت قىلسۇن. ئەزىز قېرىنداشلار، بىز ئاۋۋال قېتىملىق، تۇنجى قېتىملىق نەق مەيدان پروگراممىسىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى، نۆۋەتتە ئاۋسترالىيەدە زىيارەتتە بولۇۋاتقان دولقۇن ئەيسا ئەپەندىم بىلەن باشلىغانتۇق. مانا بۈگۈن بىز بۇ نەق مەيدان پروگراممىمىزنىڭ ئىككىنچى قېتىملىقىنى، بۈگۈن بۇ سۆھبەتنى بۈگۈن ئورۇنلاشتۇردۇق. ئەزىز قېرىنداشلار، ئاۋۋال قېتىممۇ دېدىم، مۇشۇ ئېكران ئارقىلىق بىز، جانابى ئاللا نېسىپ قىلسا، ھەممىمىزنى سالامەت قىلسا، ھەر كۈنى دېگۈدەك سىلەر بىلەن كۆرۈشۈپ تۇرىمىز، ئۇچرىشىپ تۇرىمىز، مۇڭدىشىمىز، سىردىشىمىز، ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مۇناسىۋەتلىك ۋە ياكى باشقا مەسىلىلەرگە مۇناسىۋەتلىك قانداق سوئالىڭلار بولسا، يۇقىرىدا تېلېفون نومۇرى بار، ئېكراننىڭ ئۈستىدە كۆرۈنۈپ تۇرغان ۋاتساپ نومۇرى. مۇشۇ تېلېفونغا تېلېفون قىلساڭلار، بىۋاسىتە نەق مەيدان سۆھبىتىمىزگە قاتنىشالايسىلەر. سوئالىڭلار بولسا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ۋە مۇشۇ ئېكران ئارقىلىق، ئەزىز قېرىنداشلار، سىلەرنى خىتاي ۋەزىيىتى، شەرقىي تۈركىستان ۋەزىيىتى، دۇنيا ۋەزىيىتى ۋە ئۇيغۇر داۋاسىنىڭكى خەلقئارادىكى تەرەققىيات يۈزلىنىشىگە مۇناسىۋەتلىك يېڭى ئۇچۇرلار بىلەن ۋاقتى-ۋاقتىدا سىلەرنى خەۋەردار قىلىپ تۇرۇشقا تىرىشىمىز. ئەزىز قېرىنداشلار، ئاۋۋال قېتىملىق نەق مەيدان پروگراممىسىدا ئەسكەرتىپ ئۆتكەنتۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان، سىلەر مۇشۇ كۆرۈۋاتقان نەق مەيدان قانىلىنىمۇ ئۆز ئىچىگە ئالغان پۈتۈن ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ ھەممىسى خەلقىمىزنىڭكى يۈرەك ساداسى، خەلقىمىزنىڭكى قەلب سىردىشى، ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، قىسقىسى، خەلقىمىزنىڭكى ئىللىق بىر ئائىلىسى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان، باشقۇرۇلۇۋاتقان پۈتۈن ئاخبارات ۋاسىتىلىرىنىڭكى ھۇجۇم نىشانى، خۇددى مەن ئاۋۋال قېتىم دەپ ئۆتكەندەك، پەقەتلا مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى بولىدۇ. بىز پەقەتلا مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئەپتى بەشىرىسىنى ئاچىمىز. بىز ھەرگىزمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ ھېچبىرى ئىچكى ئىختىلاپلارغا، زىددىيەتلەرگە، ماجىرالارغا، بۇنىڭغا كىرمەيدۇ، ئەزىز قېرىنداشلار. بۈگۈنكى نەق مەيدان سۆھبىتىمىزنى، ئەزىز قېرىنداشلار، ناھايىتى قىممەتلىك ئەزىز بىر مېھمىنىمىز بىلەن باشلىماقچى. سىلەرگە مەلۇم، بۇ ھازىر ئېكران ئالدىمىزدا مانا ئىلھام توختى ئىنىسىياتىپ گۇرۇپپىسى، يەنى ئىلھام توختى گۇرۇپپىسىنىڭكى قۇرغۇچىسى ھەم بۇنىڭكى رەئىسى ئەنۋەرجان ئاكىمىز، مۆھتەرەم ئەنۋەرجان ئاكىمىزنى بۈگۈنكى سۆھبىتىمىزگە تەكلىپ قىلدۇق. ئەزىز قېرىنداشلار، بەلكىم سىلەرگە مەلۇم بولسا كېرەك، خىتاينىڭكى دۆلەت رەئىسى شى جىنپىڭ 28- ۋە 29-نويابىر كۈنلىرى بۇ ئىسپانىيەنى زىيارەت قىلغان. بۇ شى جىنپىڭ ئىسپانىيەنى زىيارەت قىلىش ھارپىسىدا ۋە ئىسپانىيەدە زىيارەتتە بولۇۋاتقان مەزگىللەردە، ئەنۋەرجان ئاكىمىز رىياسەتچىلىك قىلىۋاتقان ئىلھام توختى ئىنىسىياتىپى گۇرۇپپىسى بۇ بەزى خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بىلەن بىرلىشىپ تۇرۇپ، بۇ يەردە بىر يۈرۈش نارازىلىق پائالىيەتلىرىنى ئۇيۇشتۇرغان شى جىنپىڭنىڭكى ئىسپانىيە زىيارىتىگە قارشى. ھەم ئەنۋەرجان ئاكىمىز ئاتايىتەن ئۆزى گېرمانىيەدىن ئىسپانىيەنىڭكى پايتەختى مادرىدكە بېرىپ، ئۇ يەردە شەخسەن ئۆزى يالغۇز كىشىلىك شى جىنپىڭنىڭكى زىيارىتىگە قارشى نارازىلىق پائالىيىتى ئېلىپ بارغان ۋە بۇ يەردە نۇرغۇن قىيىنچىلىقلارغا، توسالغۇلارغا دۇچ كەلدى ئەنۋەرجان ئاكىمىز. چۈنكى ئۇ يەردە مىڭلىغان، بۇ يەردە قىزىل پاچاق، يەنى كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنى قوللايدىغان، شى جىنپىڭنى قارشى ئېلىشقا كەلگەن خىتايلارنىڭكى ھۇجۇمىغا ئۇچرىدى ئەنۋەر ئاكام. ئەنۋەرجان ئاكىمىز شۇ ئۆزى يالغۇز كىشىلىك بۇ يەردە تەشۋىقات ۋاراقلىرىنى تارقىتىۋاتقان ۋاقىتتا ۋە شۇنداقلا يەنە ئىسپانىيە ساقچىلىرىنىڭمۇ قىسقا بىر مەزگىل تۇتۇپ تۇرۇپ سوراق قىلىشىغا ئۇچرىدى. ناھايىتى زور قىيىنچىلىقلارغا دۇچ كەلدى. ئەمما شۇنداقتىمۇ يەنە ئۆزىنىڭكى مىللىي ئىرادىسىنى بۇ يەردە نامايان قىلدى. ئۇيغۇر خەلقىنىڭكى قەيسەر، قورقماس بىر جاسارىتىنى بۇ يەردە نامايان قىلدى ۋە ساق-سالامەت ئاخشام قايتىپ كەلدى. شۇنىڭ ئۈچۈن بۇ جەھەتتىن سىلەرنى بىر مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن بۈگۈن مۆھتەرەم ئەنۋەرجان ئاكىمىزنى بۈگۈنكى نەق مەيدان سۆھبىتىمىزگە تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك ئەنۋەرجان ئاكا، ئاتايىتىن مانا ئاخشام قايتىپ كەپسىز سەپەردىن. بۈگۈن يەنە چارچىغىنىڭىزغا قارىماي، بىزنىڭكى بۇ زىيارەت تەلىپىمىزنى رەت قىلماي، بۇ سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەردىڭىز. مەن ئىستانسىمىزغا ۋاكالىتەن سىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن ھەم ھارمىغايسىز. رەھمەت، پەرھات ئەپەندىم. ھۆرمەتلىك ئەنۋەر ئاكا، ئەمدى بىز بايىمۇ دەپ ئۆتتۈم مەن، مۇشۇ شى جىنپىڭنىڭكى ئىسپانىيە زىيارىتىنىڭكى ئالدىدا ۋە زىيارەت جەريانىدا سىز رىياسەتچىلىك قىلىۋاتقان ئىلھام توختى ئىنىسىياتىپ گۇرۇپپىسى بىر يۈرۈش پائالىيەتلەرنى ئېلىپ بارغان. مەسىلەن، ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى بىلەن بىرلىشىپ. مۇشۇ ھەقتە بىر مەلۇمات بېرىپ ئۆتسىڭىز، مۇشۇ ھەقتە، بۇنىڭدىن باشلىساق سۆھبىتىمىزنى. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم. بۇ شى جىنپىڭنىڭ بۇداقى ئىسپانىيە زىيارىتى بىر دەرىجە ياشۇرۇن تۇتۇلدى دېسەك بولىدۇ. چۈنكى تا ئاخىرقى كۈنگىچە قاچان كېلىدىغانلىقى، قاچان، قانچىلىك تۇرىدىغانلىقى، قەيەردە، قايسى ھۆكۈمەتنىڭ ۋەكىللىرى بىلەن قانداق ئۇچرىشىدىغانلىقى توغرۇلۇق مەلۇمات تېپىش مۇمكىن بولمىدى. پەقەت 2-3 كۈن قالغاندىلا، 28ى كېلىدىغانلىقىنى خەۋەر ئېلىپ، ئايروپىلان بېلىتى ئېلىپ، ئۇ ياققا بېرىشكە قارار قىلدىم. ئەينى ۋاقىتتا خەتەر ئاستىدىكى مىللەتلەرنى قوغداش تەشكىلاتى گېرمانىيەدىكى ئۇ يەرنىڭ مۇدىرى ئۇلرىك ئەپەندىم بىلەن باش قوشۇپ، باشتا ئىسپانىيە باش مىنىستىرىگە بىر ئورتاق مۇشتەرەك خەت يوللىدۇق. بۇ خەت شى جىنپىڭ بىلەن ئۇچرىشىشىدا ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھوقۇقى مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشىنى، 1 مىليوندىن كۆپ يۇرتداشىمىزنىڭ لاگېرلاردا ياتقانلىقىنى تەسۋىرلەپ، بۇ ئىنسانلارنىڭ ئازاد قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلىشىنى ئىسپانىيە باش مىنىستىرىدىن ئىلتىماس قىلدۇق. ئۇنىڭدىن باشقا، مەن شەخسەن يەنە ئىلھام توختى گۇرۇپپىسى نامىدىن ئوچۇق خەت يېزىپ، بۇنى 2000 نۇسخا كۆپەيتىپ، ئۆزۈم بىلەن بىللە مادرىدقا ئېلىپ باردىم. بۇ مەقسىتىم ئۇ يەردە ھېچ بولمىغاندا شۇ ئىسپانىيە خەلقىگە مانا مۇشۇنداق بىر زالىم رەھبەرنىڭ ئىسپانىيەنى زىيارەت قىلىۋاتقانلىقىنى، بۇنىڭ زۇلمى ئاستىدا مىليونلىغان ئۇيغۇر خەلقى ئېزىلىۋاتقانلىقىنى بىلدۈرۈش ئىدى ۋە بۇ ئوچۇق مەكتۇپتىمۇ شەرقىي تۈركىستاندىكى ھازىرقى ۋەزىيەت، جازا لاگېرلىرى، يۈزلىگەن زىيالىيلىرىمىزنىڭ تۇتقۇن قىلىنغانلىقى ۋە بۇلارنىڭ ئۆز دىنىي، مىللىي، مەدەنىي كىملىكىدىن ۋاز كېچىشكە قىستىلىۋاتقانلىقى، پۈتۈنلەي خىتايلاشتۇرۇلۇشقا تىرىشىلىۋاتقانلىقى تەسۋىرلەنگەن. بۇ زىيارىتىم بۇ نۇقتىئىنەزەردىن ئۇتۇقلۇق بولدى دەپ ئويلايمەن. ئەنۋەر ئاكا، مەسىلەن، سىز بۇ ئىسپانىيەدە ئۆزىڭىز نامايىش قىپسىز، بەزى كۆرۈنۈشلەرنى كۆردۇق. ئىنشاللا كېيىن يەنە بۇ كۆرۈنۈشلەرنى خەلقىمىزنىڭكى دىققىتىگە تەقدىم قىلىمىز. ئۇ يەردە، مەسىلەن، سىز نامايىشنى قايسى شەكىلدە ئېلىپ باردىڭىز؟ ئۆزىڭىز قانداق توسالغۇلارغا ئۇچرىدىڭىز نامايىش جەريانىدا، مەسىلەن؟ مەن ئەتىگەندە ناشتا قىلىپ، بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ، ئوتېلدىن چىقتىم. چىقىپ، ئالغان مەلۇماتىمغا قارىغاندا، باشتا ئىسپانىيە پارلامېنتىنىڭ سېنات بۆلۈمى ئايرىم يەردىكەن، يەنى كېڭەش بۆلۈمى ئايرىم يەردىكەن، ۋەكىللەر بۆلۈمى ئايرىم يەردىكەن، ئىككى ئايرىم بىناكەن. شۇ سېناتقا باردىم. بارسام، قىزىل گىلەم سېلىنغان، ساقچىلار ئەتراپتا تۇرۇپتۇ، ساقچى ماشىنىلىرى تۇرۇپتۇ. سائەت 10لارغىچە كۈتتۈم. بۇ يەرگە تېخى ھېچكىم كەلمىدى. شۇنىڭ بىلەن تۆۋەنگە قاراپ مۇنداق بىر ئايلىنىپ كېلەي دەپ ماڭسام، بىر 500 مېتىردەك يەردە قىزىل بايراقلارنى كۆردۈم. كۆپ ئىنسانلارنى كۆردۈم. ئۇ يەر مۇشۇ ئىسپانىيە پادىشاھسىنىڭ سارىيى ئىكەن. دېمەككى، بۇ كىشى باشتا ئەيەرگە بارىدىكەن دەپلا دەررۇ يۈگۈرۈپ ئۇ تەرەپكە ماڭدىم. بىر 10 مىنۇت ماڭغاندىن كېيىن قارىسام، شۇ چوڭ ساراينىڭ ئالدى ساقچىلار توسۇۋېتىپتۇ. بىر ئىككى گۇرۇپپا، 1000غىچە تەخمىنەن خىتايلار، ئەشۇ ئىسپانىيەدە تۇرۇشلۇق خىتايلار بۇنى قارشىلاش ئۈچۈن گۈل بىلەن، بايراقلىرى بىلەن، تۈرلۈك لوزۇنكىلار بىلەن ئاشۇ ساراينىڭكى ئالدىدا تۇرۇپتۇ. مەن بۇلارنىڭ كەينىدىن ئۆتۈپ، تازا ئاشۇ ساراينىڭ ئۇدۇلىغا، چوڭ دەرۋازىنىڭ ئۇدۇلىغا باردىم. ساقچىلارمۇ باركەن. بېرىپ، شۇ ئالدىغا بېرىپ تۇرۇپ، مۇنداق قارىسام، ئەشەدىن يا ئۆتۈپ كەتكەندەك، يا ئۆتىدىغاندەك تېخى نېمە. شى جىنپىڭ ئولتۇرغان ماشىنا. شۇنىڭ بىلەن قارىسام، بىردەم شۇنداق نېمىلەر چېلىپ، موتورلار بىلەن بۇلار ئۆتۈپ كەتتى ئالدىمىزدىن. ئالدىمىزدىن ئۆتۈپ كەتتى. ئۇندىن كېيىن 10 مىنۇتتىن كېيىن، نېمە، بىزدىن بىر 100 مېتىر ئەتراپىدا، كەينىدە چوڭ دەرۋازىدىن كۆرۈپ تۇرىمىز بىز. ئىچكىرىدە بۇنى ھېلىقى ھەربىي كۈتۈۋېلىش مۇراسىمى باشلاندى. باشلانغاندىن كېيىن مەنمۇ مانا ئارقامدا تۇرغان شى جىنپىڭ، جازا لاگېرلىرىنى ياپ، 1 مىليوندىن كۆپ ئۇيغۇر ۋە قازاق تۇتقۇنلارنى ئازاد قويۇپ بەر دەپ ئىنگلىزچە يازغان، مانا ئارقامدا كۆرۈنۈپ تۇرغان لوزۇنكىنى شۇ يەردىلا ئاچتىم. ئاپىرىن، ئاپىرىن. ئەتراپىمدا ئۇ ياقتا خىتايلار بار، بۇ ياقتا خىتايلار بار. شۇنىڭ بىلەن مەن ئۇنى ئېچىپلا 1 مىنۇت، 2 مىنۇتتىن كېيىنلا ئىسپانىيە ساقچىسى يېنىمغا كېلىپ، بۇنى بۇ يەردە ئاچالمايسىز دەپلا، ئۇنى ئىككى ساقچى كۆتەردى. ئۇ لەۋھانى. مېنى ئىككى قولۇمدىن ئىككى ساقچى تۇتتى. بىر 10 مېتىر كەينىدىكى ئۆزلىرىنىڭ ماشىنىسىغا ئاپاردى. سىز كىم؟ دېدى. مەن ئىنگلىزچە بىلىمەن، گېرمانچە بىلىمەن دېسەم، دەررۇ بىلىدىغان بىرلىرىنى باشلاپ كەلدى. شۇنىڭ بىلەن كېيىن، پاسپورتىڭىز، كىملىكىڭىز دېدى، ئۇنى بەردىم. ئۇنىڭغا قاراپ، كومپيۇتېردىكى ئۇرۇپ نېمە قىلىپ، 15 مىنۇتتىن كېيىن پاسپورتۇمنى قايتۇرۇپ بەردى. دېدى، بۇ لەۋھانى ھازىر بۇ شى جىنپىڭنى كۈتۈۋېلىش مۇراسىمى تۈگىگىچە ئاچالمايسىز. ئەمما قولىڭىزدىكى تەشۋىقاتنى تارقىتالايسىز، دەپ مېنى قويۇپ بەردى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يەنە قايتىپ كېلىپ، قولۇمدىكى تەشۋىقاتنى چىقىرىپ تارقىتىشقا باشلىدىم. ئەشەدىكى، نېمە، ئىسپانىيوللارغا، ئىسپانىيەلەرگە. شۇنىڭ بىلەن بۇنى كۆرگەن خىتايلار ئەتراپتىكى كېلىپ، مۇنداق ماڭا تۈكۈرگەنلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاشۇ شى جىنپىڭنى قارشى ئېلىشقا چىققان بۇ قىزىل پاچاق، قىزىل قۇيرۇق خىتايلاركەن-دە، بۇ كوممۇنىستنى ياقلايدىغان. دېمەك، ئاشۇ ھېلىقى غەربىي دۇنيادا بىز دېموكرات دەپ چىقىۋالغان بىلەن، بۇ يەردە ياشاشقا چىقىۋالغان خىتايلاركەن، تۈكۈرۈشكە باشلىدى. بىر ئايال قوپۇپ، ھەممە نەرسە ھەل بولۇپ بولدى، ھەممە نەرسە سەن بۇنى ئۆزگەرتەلمەيسەن، ئاۋارە بولما، دەپ ۋارقىراش باشلىدى. خىتاي ئايالما؟ ئىسلام ئەتراپىمدا خىتايلار مۇشۇنداق يۇغۇرۇلۇشۇپ، ساقچىلار بولمىسا ھۇجۇم قىلىدىغاندەك ماڭا. شۇنىڭ بىلەن كېيىن مەن ۋارقىرىدىم ئۇلارغا. دېدىم، يېقىن كېلىشمە ماڭا، بۇ خىتاي ئەمەس، بۇ دېموكراتىك غەربىي دۆلەت. نېمىدىن قورقۇشسە؟ خۇدانىڭ ئادالىتى بار. سېنىڭ پىرېزىدېنتىڭ مېنىڭ خەلقىمنى مۇشۇنداق ئېزىۋېتىپتۇ. خۇدا بىر كۈنى كۆرسە ئۆزۈڭلار، ئۇزاق تۇرمەن دەپ مانا شىكايەت قىلىمەن دەپ ۋارقىراشتىم. شۇنىڭ بىلەن بىراز ئۇزاقلاشتى بۇلار. بۇنى ئاڭلىغان ئىسپانىيول ساقچىلىرى، ھېلىقى رەسمىي كىيىم كىيىۋالغان ساقچىلار ئالدىدا قوغداپ تۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن ئىككى سىۋىل كىيىم كىيگەن ساقچىنى مېنىڭ يېنىمغا ئەكىپ قويدى. مەن ماندىن كېيىن شۇلار ئەمدى مۇنداق تۇرىدۇ، 1-2 مېتىر ئەتراپىمدا ئۇ ياق بۇ ياقتا. ئەمدى شۇ ئۆتكەن كەچكەنلەرگە تەشۋىقاتنى تارقىتىشقا باشلىدىم. شۇ ئارىدا بىرسى كېلىپ يېنىمغا، قولۇمدىن بىر 50-60 دانە تەشۋىقات ۋارىقىنى ئېلىپلا ئاپچىقىپ كەتتى ئاياققا. خىتايما؟ ئاشۇ شى جىنپىڭنى قارشى چىققان خىتاي. سىزگە ئەۋەتكەن رەسىمدە قىزىل چاپانلىق بىر خىتاي تۇرىدۇ، ئەشەدە رەسىم تارتىۋالدىم، كېيىن نېمە قىلىپ. ئۇنىڭغا دېدىم، بۇ خىتاي ئەمەس، دىققەت قىل، بولمىسا مۇشۇ سېنى ساقچىغا تۇتۇپ بېرىمەن دېدىم. شۇنىڭ بىلەن ئۇمۇ ئۇنى ئېلىپ قاچقان بولدى. بۇ ئارىدا ئىككى ئىسپانىيە ساقچىسى سىۋىل كىيىم كىيگەن، ياشراق، بىر 30 ياشلىرىدىكى ئىنسانلار بىرەر سائەتكىچە ئەشەدە مېنى قوغداپ تۇردى، ئارقامدا. خىتايلار ئاندىن يېقىن كېلەلمىدى. بۇ ئارىدا ئاندىن كېيىن بۇ ئادەم كىم، بۇلار نېمە دەپ قارىسام، ئاشۇ بىر مۇنچە خىتاينىڭ كونسۇلخانىنىڭ ئادەملىرى ئەشەگە يىغىلىپ كەتتى. ئىسپانىيە ساقچىسىنىڭمۇ سىۋىل كىيگەن خېلى يۇقىرى دەرىجىلىك ئەر كىشىلەر، ئايال كىشىلەر كېلىپ ئۇزاقتىن ماڭا قاراپ، ئاشۇ بىر-بىرى بىلەن تېلېفون قىلىشىپ، سۆزلىشىپ قاراپ تۇردى. ئەشەدە ئەمدى بىر ياردەم قىلىدىغان بىر ئادەم بولمىغانلىقى ئۈچۈن بۇ بولۇۋاتقان بۇ نەرسىنى كامېراغا ئالىدىغان، تارتىدىغان ھېچكىم بولماي قالدى. بولماي قالدى. شۇنىڭ بىلەن ئەمدى يېرىم سائەتتىن كېيىن بۇ نېمە، مۇراسىم تۈگىدى. شۇنىڭ بىلەن خىتايلار ئاشۇ يېنىمدا ئۆتۈشۈپ، مۇشۇنداق ماڭا ئالىيىپ قاراپ، بىرەر مىڭ خىتاي ئاشۇ نېمىدە، مەن چوڭ دەرۋازا يېنىدا بولغاچقا، ما تەرەپتىن ئاشۇ بايراقنى كۆتۈرۈپ كېلىپ، مۇشۇ قاراپ ھەيران بولۇپ ئۆتۈشتى. ساقچىلار بولغاچقا، ئەمدى ئۇنىڭدىن كېيىن، ئەمدى كېيىن چېقىلالمىدى ماڭا، ساقچىلار يېنىمدا بولغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭكى بىر ۋەكىلى كەلمەكچىدى. سائەت 12لەردە ئۇ يېتىپ كەلدى. يېتىپ كېلىپ، ئاندىن كېيىن ھېلىقى سىلەر كۆرگەن ۋىدېودىكى نېمىلەر، ئۇ كىشى يېتىپ كەلگەندىن كېيىن، مۇراسىم تۈگىگەندىن كېيىن، ئەشەدىكى قالغان خەلقنى ئانچە-مۇنچە ۋىدېوغا ئالغان نەرسىلەرنى سىلەر كۆرۈش ئىمكان بولدۇڭلار. كۆردۇق، ھەقىقەتەن بۇ خىتايلار ناھايىتى كۆپكەن، قولىغا قىزىل بايراق تۇتۇۋالغان، بۇ ناھايىتى كۆپ. ھەقىقەتەن چوڭ بىر جاسارەت كۆرسىتىپسىز، مىللىي جاسارەت كۆرسىتىش ئەنۋەر ئاكا، بۇ ھەقىقەتەن ئاپىرىن ئېيتىمىز سىزگە، مىللەت سۈپىتىمىز بىلەن. بۇ ناھايىتى ھەم خەتەرلىك بۇنداق بىر ۋەزىيەت. ئۇنىڭ ئۈستىگە يالغۇز ئىكەنسىز سىز. ئۇنىڭدىن كېيىن سىز شۇ 20 نېمىمىزدە، نەق مەيدان ئاڭلىتىشىمىزدا تېخنىكا جەھەتتىن بىراز مەسىلە كۆرۈلدى. ئەنۋەرجان ئاكىمىز بىلەن نەق مەيدان سۆھبىتى ئۆتكۈزۈۋاتىتتۇق. ھازىر بەلكىم ئۈزۈلۈپ كەتكەن بولۇشى مۇمكىن. ئەزىز قېرىنداشلار، ئاڭلاۋاتامسىز ئەنۋەر ئاكا؟ مەن ئاڭلاۋاتىمەن. ھە، تامام. ھە، ياخشى. ئاڭلاۋاتىمەن. ئەزىز قېرىنداشلار، ئۇنداق بولسا بىز ئەنۋەر ئاكامنىڭكى سۆزىنى ئاڭلايلى. سىز ئەنۋەر ئاكا 28 ۋە 29 ئىككى كۈن تۇردىڭىزمۇ ئىسپانىيەدە؟ مەن 27-كۈنى كەچتە باردىم. ھە. 28-ى چۈشكىچە دېگەندەك شۇ ساراينىڭ ئالدىدا شى جىنپىڭنى ئىسپانىيە تەرىپىدىن كۈتۈۋېلىش مۇراسىمى داۋام ئەتكەن ۋاقىتتا، مەنمۇ ئۆزۈمنىڭ خەلقىمنىڭ ساداسىنى شۇ يەرگە ئوتتۇرىغا قويۇپ، خىتايلارنىڭ ئارىسىدا مەنمۇ ئۆزۈم خالىغان شەكىلدە بىر پروتېست، نارازىلىق نامايىشى بىلەن مەنمۇ كۈتۈۋالدىم. سىز دەپ ئۆتتىڭىز، بۇ يەردە خەۋپ-خەتەر يوق ئەسلىدە. قانداق خەۋپ-خەتەر يوق دېسىڭىز، بىز دېموكراتىك، ئەركىن بىر دۆلەتتە ياشاۋاتىمىز. ئىسپانىيەمۇ شۇنداق بىر دۆلەت. بۇ يەردە خىتايلار ئۆزىنىڭ ھېلىقى ياۋۇزلۇقى ئۈچۈن، بىلمىگەنلىكى ئۈچۈن ماڭا ھۇجۇم قىلىشقا تىرىشتى، ھاقارەت قىلىشقا تىرىشتى. ئەمما ئۇ يەردە ماڭا ھېچكىم ھېچنەرسە قىلالماتتى. مەن بۇنى بىلىمەن. بۇنچىلىك بىر پىداكارلىقنى بىزنىڭكى خەلقىمىز، ۋەتىنىمىزدىكى ئۆزىنى جېنىنى پىدا قىلىۋاتقان، مېلىنى پىدا قىلىۋاتقان، ئۆلۈم، قېلىم ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان خەلقىمىز ئۈچۈن بۇنچىلىك پىداكارلىقنى قىلىشىمىز شەرت. بۇ بىزنىڭ ھەر بىرىمىزنىڭ مىللىي ۋەزىپىسى دەپ تونۇيمەن. ئۇنىڭدىن باشقا يەنە، مەسىلەن، ئەگەر رەسمىي بىر نەچچە 10، 20، 50 كىشىلىك نامايىش قىلىمىز دەپ، ئۇ يەرگە ئالايىتەن بارىمىز دېگەن بولساق، بەلكى بۇنىڭ ئايرىم رۇخسەت ئېلىش كېرەك ئىدى ھۆكۈمەتتىن. ئۇلار بىزنى، تىبەتلىكلەرنى ئاڭلىدىم مەن. مەن تۇرغان يەردىن 1 كىلومېتىر يەر ئۇزاقتا بىر يەردە، سىزگە ئەۋەتكەن رەسىمدە بار، ئۇ يەرگە ئۇلارنى تۇرغۇزۇپ قويۇپتۇ. تىبەت ئىنىتسىياتىپ گۇرۇپپىسىنىڭ نېمىلىرىنى. بۇ يەردە بىر كىشىلىك، ئىككى كىشىلىك نامايىش دېموكراتىك غەربىي دۆلەتلەردە، گېرمانىيەدە، ئىسپانىيەدە، ياۋروپا دۆلەتلىرىدە بۇنىڭغا ھېچقانداق رۇخسەت ئېلىش كېرەك ئەمەس. قانۇنغا مۇۋاپىق بېرىپ، نەگە بارسىڭىز مۇمكىن دەرىجىدە باشقىلار بارالايدىغان يەرگە، باشقا شەخسىيلەر بارالايدىغان يەرگە بېرىپ تۇرالايسىز. مەنمۇ، دېمەككى، ئۆزۈمنىڭ تەشۋىق ۋارىقى بىلەن، ئەنە، شى جىنپىڭ مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېگەن بۇ لەۋھا بىلەن بېرىپ، ئاشۇ خىتاينىڭ ئوتتۇرىسىغا بېرىپ تۇردۇم. مەن دەيمەن، خۇدايىم بۇيرۇسا، ئاشۇ نېمىگە، بۇنى پۈتۈن نېمىلەر مېنى كامېراغا تارتتى، خىتايلار ئۆزلىرى تارتتى. نېمىنى، خىتاينىڭ ئادەملىرى. دېمەككى، بىز نەگە بارساق، ئۇ چەت ئەلدە ئۇيغۇرلاردىن قۇتۇلالمايمىزكەن دېگەن تەسىراتنى بەردىم دەپ ئويلايمەن. رەھمەت ئەنۋەر ئاكا، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن بۇ بۈيۈك بىر جاسارەت. ئەمدى ھەر ئېھتىمالنى كۆزگە ئېلىشىمىز كېرەك، چۈنكى بۇ چەت ئەلدە ئۆزلىرى دېموكرات دۆلەتلەردە ياشاۋېتىپمۇ يەنە خۇددى ئۆردەككە سۇ يۇقۇنغاندەك، ھېچقانداق بۇ دېموكراتىك بىر سىستېمىنىڭكى ئەۋزەللىكلىرىنى، دېموكراتىك كىشىلىك ھوقۇق پىرىنسىپلىرىنى ئۆزىگە يۇقتۇرمىغان، مېڭىسى شۇ يۇيۇلۇپ كەتكەن، ھازىرغىچىمۇ شۇ كوممۇنىستىك، مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنى چەت ئەلدە ياشاۋېتىپمۇ، دېموكراتىك دۆلەتلەردە ياشاۋېتىپمۇ دەستەكلەيدىغان خىتايلار بار. بۇمۇ ئەمدى خەتىرىمۇ بار، ئەنۋەر ئاكا، بۇنىڭ دېسەك، مەسىلەن، بەزى دۆلەتلەردە مۇشۇ كوممۇنىستپەرەس خىتايلارنىڭكى، مەسىلەن، ھۇجۇم قىلىش، چەت ئەللىكلەرگە ھۇجۇم قىلىش ۋەقەسى بولدى. مەسىلەن، ئاۋسترالىيەدىمۇ بۇ ئولىمپىك مەزگىلىدە نامايىش قىلغان ۋاقتىدا، ئۇيغۇرلار چىقىپ نامايىش قىلغان ۋاقتىدا، ماياقتىن خىتايلار نامايىش قىلىپ تاس قالغان، ئۇ يەردىمۇ توقۇنۇش بولغىلى، ئۇيغۇرلارغا قارىتىپ بەزى نەرسىلەرنى ئېيتىش ۋەقەسى بولغان. مەسىلەن، ئۆتكەندە خىتاينىڭ باش مىنىستىرى لى كېچياڭ گېرمانىيەگە زىيارەتكە كەلگەن ۋاقتىدا، بىزمۇ بىر گۇرۇپپا ئۇيغۇر بۇ يەردىن بېرلىنغا بېرىپ، باش مىنىستىرلىك ئالدىدا نارازىلىق نامايىشى ئۆتكۈزگەن لى كېچياڭنىڭكى گېرمانىيە زىيارىتىگە قارشى. ئاشۇ يەردىمۇ خىتايلار يەنە بىر مۇنچە مۇشۇ قىزىل پاچا، قىزىل قۇيرۇق، مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتىنى قوللايدىغان بەزى خىتايلارنى ئەكەپ، بىزنىڭ يېنىمىزغا تۇرغۇزۇپ قويدى. نېمىدە، بەزى قېرىنداشلىرىمىزنىڭ ناھايىتى غەزىپى كەلدى. ئەنۋەر ئاكا، ھەقىقەتەن كۆپ خۇرسەن بولدۇم، ئەزىز قېرىنداشلار. بىز كېيىن ماۋۇ سۆھبىتىمىز كېيىن كىرگەن قېرىنداشلىرىمىز بەلكىم بىر خەۋەرسىز قالدى. ئەنۋەر ئاكام بۇ شى جىنپىڭ 28، 29-نويابىر كۈنلىرى ئىسپانىيەگە زىيارەتكە كەلگەن. بۇ ئىلھام توختى ئىنىسىياتىپ گۇرۇپپىنىڭ قۇرغۇچىسى ۋە رەئىسى بىزنىڭكى مۆھتەرەم ئەنۋەرجان ئاكىمىز ئاتايىتەن شۇ ئىسپانىيەگە ئۆزى بېرىپ، لوزۇنكىلارنى كۆتۈرۈپ، ئۆزى يالغۇز ئاشۇ يەردە شى جىنپىڭنىڭ زىيارىتىگە قارشى نامايىش قىلغان ۋە ئۇ يەردە شى جىنپىڭنى قارشى ئېلىپ چىققان قىزىل پاچاق خىتايلارنىڭكىمۇ ھۇجۇمىغا ئۇچرىغان، ساقچىلارنىڭ سوئال-سوراقىغا ئۇچرىغان. بۇ ھەقىقەتەن ئاپىرىن ئېيتىشقا تېگىشلىك بىر جاسارەت، مىللىي جاسارەت دەپ قارايمەن. مىللىتىمىزنىڭ بىر ئىرادىسىنى ئۇ يەردە بىر نامايان قىلىپ كەلدى دەپ قارايمەن. ئەزىز قېرىنداشلار، مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، مۆھتەرەم ئەنۋەرجان ئاكىمىزنى سىلەرگە قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتۈشنى مۇۋاپىق كۆردۈم. ھەممىڭلار تونۇيسىلەر. شۇنداقتىمۇ قايتا بىر قىسقىچە بولسۇن بىر تونۇشتۇرۇپ قوياي. چۈنكى بۇنىڭدىن كېيىنكى سۆھبەتلىرىمىزدە ئەلۋەتتە ئەنۋەرجان ئاكىمىزنىڭكى سىياسىي ھاياتى ھەققىدىمۇ بىز ئايرىم مەخسۇس بىر پروگرامما ئورۇنلاشتۇرىمىز بۇنىڭدىن كېيىن ئىنشائاللا. ئەنۋەرجان ئاكىمىز بۇ ئۆزى بىر ژۇرنالىست، بۇ ئامېرىكىنىڭكى بۇ گېرمانىيەدە تەسىس قىلغان بۇ يەردە ئازاد رادىيوسىدا بۇ يەردە ئۇزۇن يىل ژۇرنالىستلىق قىلىپ ئىشلىگەن. ئۇنىڭدىن كېيىن ئەنۋەرجان ئاكىمىزمۇ مۇشۇ غەربتە، غەرب دۇنياسىدا تۇنجى قېتىم قۇرۇلغان، يەنى گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە قۇرۇلغان ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى تەشكىلاتىنىڭكى قۇرغۇچىسى ۋە ئۇزۇن يىل بۇ تەشكىلاتنىڭكى رەئىسلىكىنى ئۆز ئۈستىگە ئالغان. ۋە قېرىنداشلار، يەنە سىلەرگە بۇ يەردە شۇنىمۇ ئەسكەرتىپ قوياي، مۇشۇ غەرب دۇنياسىدا ئېلىپ بېرىلغان تۇنجى قېتىملىق نامايىشنى مۇشۇ ئەنۋەرجان ئاكاملار، بۇلار قۇرغان ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى تەشكىلاتى تەشكىللىگەن، بۇرۇنقى گېرمانىيەنىڭ سابىق پايتەختى بوندا بارىن قىرغىنچىلىققا قارشى ئۆتكۈزۈلگەن بىر نامايىش، مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى دۇنيادا ئېلىپ بارغان قىرغىنچىلىقى. بۇمۇ غەرب دۇنياسىدا ئۆتكۈزۈلگەن ئەڭ بۇرۇنقى نامايىش ۋە ئەنۋەرجان ئاكىمىز، ئەركىن ئالپتېكىن ئاكىمىز، ئۆمەر قانات، ئەسقەرجان ۋە باشقا قېرىنداشلىرىمىز تەرىپىدىن 90-يىلى قۇرۇلغان ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى تەشكىلاتىمۇ غەرب دۇنياسىدا قۇرۇلغان تۇنجى تەشكىلات. ئۇنىڭدىكى ئەنۋەرجان ئاكىمىزمۇ ئىزچىل تۈردە بۇ شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىمىز ئىزچىل تۈردە ناھايىتى پىداكارلىق بىلەن، ئاكتىپلىق بىلەن قاتنىشىپ كەلگەن بىزنىڭكى پېشقەدەم ئىنقىلابچىلىرىمىزنىڭ بىرسى، پېشقەدەم سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭ بىرى. ئەنۋەرجان ئاكىمىزمۇ، مەسىلەن، 1999-يىلى گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭكى رەئىسى بولۇپ سايلانغان ۋە تاكى 2004-يىلى بۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى بىلەن دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى بىرلىشىپ، ھازىرقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەكىللەنگەن ۋاقتىدا، ئەنۋەرجان ئاكىمىزمۇ شۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ رەئىسى ھەم بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى بولغان، ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ياۋروپا پارلامېنتىدا تۇرۇشلۇق ئالاھىدە ۋەكىلىمۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىلھام توختى ئىنىسىياتىپ گۇرۇپپىسىنى قۇرۇپ، ھازىر يەنە ئۆزىنىڭكى ياشىنىپ قالغىنىغا قارىماي، بايا سىلەرمۇ ئاڭلىدىڭلار، ئەنە بۇ ھەقىقەتەن بۇ جاسارەت تەلەپ قىلىدىغان، سۆيۈنىدىغان، پەخىرلىنىدىغان، بولۇپمۇ ياشلىرىمىز ئۈلگە ئېلىشقا تېگىشلىك بىر ئىش. ئۆزى يالغۇز شۇنداق چوڭ لوزۇنكىلارنى كۆتۈرۈپ، شۇ گېرمانىيەدىن ئىسپانىيەگە بېرىپ، يەنى شى جىنپىڭنىڭ زىيارىتىگە قارشى بۇ نارازىلىق نامايىشىنى ئۇيۇشتۇردى. ئاپىرىن ئوقۇماي تۇرالمايمىز، ھەقىقەتەن ئاپىرىن ئوقۇيمىز. ئەنۋەرجان ئاكا، مەسىلەن، سىزنىڭكى بۇ تەشكىللىشىڭىز بىلەن قۇرۇلغان، مەسىلەن، بۇ ئىلھام توختى گۇرۇپپىسى، ئىلھام توختى ئىنىسىياتىپ گۇرۇپپىسى قۇرۇلغىلى ئۇزۇن بولمىدى ئەمدى. ئۇزۇن بولمىدى، ئەمما ناھايىتى زور قەدەملەرنى باستى خەلقئارا سەھنىلەردە. ناھايىتى زور نەتىجىلەرگىمۇ ئېرىشتى، ئېرىشىۋاتىدۇ. سىز ئەينى ۋاقتىدا بۇ ئىلھام توختى گۇرۇپپىسىنى، ئىنىسىياتىپىنى، گۇرۇپپىسىنى قۇرۇش قانداق ئەقلىڭىزگە كەلدى؟ نېمە مەقسەت، نېمىنى ئويلاپ، قايسى پىكىر بىلەن بۇنى قۇرۇشنى قارار قىلغانتىڭىز شۇ ۋاقتىدا؟ رەھمەت، پەرھات ئەپەندىم. بۇ سوئالىڭىزغا جاۋاب بېرىشتىن ئاۋۋال، بىر ئىككى ئېغىز ياشلىرىمىزغا مېنىڭ بىر ئىككى ئېغىز مۇراجىئەتىم بار. خوش. بايا دەپ ئۆتتىڭىز، خىتايلار ئاۋسترالىيەدە، باشقا يەرلەردە بىزلەرگە ھۇجۇم قىلدى دەپ، بۇ نەرسە مادرىدتىمۇ كۆرۈلدى. بۇ يەردە ھېلىقى خەۋپ-خەتەر بار دېدىڭىز. ئەلۋەتتە، ئاز-تولا خەۋپ-خەتەر بار. ئەمما بىز قەيەردە بولۇشىمىزدىن قەتئىينەزەر، شۇ دۆلەتلەرنىڭ قانۇنلىرىغا مۇۋاپىق تىنچ يولدا ئۆزىمىزنىڭ مىللىي ھەرىكىتىنى ئېلىپ بېرىۋاتىمىز. قىلغان ھەر بىر نامايىشىمىز، ھەرىكىتىمىز قانۇنلۇق. ئەگەر مابادا يا مادرىدتا، يا ميۇنخېندا، يا دۇنيانىڭ قەيەردە بولسا بولسۇن، خىتايلار بىر ھەددىدىن ئېشىپ، ئىنسان قېلىپىدىن چىقىپ، بىزگە، ھەر بىرىمىزگە ھۇجۇم قىلىپ قالسا، بىز بۇنىڭدىن پەخىرلىنىشىمىز كېرەك. چۈنكى ئۇلار بىرىنچىدىن، ئۆزلىرىنىڭ قانچىلىك شوۋىنىست بولغانلىقىنى، شۇنداق. دېموكراتىك دۆلەتلەردە ياشاپ تۇرۇپ، دېموكراتىك قائىدە ئۇسۇللارنى بىلمىگەنلىكىنى شۇنداق. ۋە ئىنسان ھوقۇقى، كىشىلىك ھوقۇقى دېگەن نەرسىنىڭ نېمە بولمىغانلىقىنى، نېمىدىن ئىبارەتلىكىنى بىلمىگەنلىكىنى كۆرسەتكەن بولىدۇ. شۇنداق. بۇلار بىزگە قانچىلىك ئاشۇنداق تاشقىنلىق، ياۋۇزلۇق قىلىدىغان بولسا، دۇنيا جامائەتچىلىكى بۇلاردىن نەپرەت قىلىدۇ ۋە ئۇيغۇرلارنىڭ قانچىلىك ھەقلىق بولغانلىقىنى ۋە بۇلارنىڭ قانداق بىر قىيىن ئەھۋالدا بولغانلىقىنى تېخىمۇ ياخشى كۆرىدۇ. دېمەك، دۇنيادىكى ئەزىمەتلىرىمىز خىزمەت قىلىۋاتقان، مانا، مۇنچىلىك بىر جاسارەتنى كۆرسىتىدۇ، ئۇنىڭدىن ئارتۇقىنىمۇ كۆرسىتىدۇ. ئەلۋەتتىكى، بىز بۇنى قىلماي تۇرۇپ، خەلقىمىزنىڭ دەردىنى، خەلقىمىزنىڭ ئەھۋالىنى دۇنياغا تولۇق يەتكۈزەلمەيمىز. شۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ نەدە بولۇشىدىن قەتئىينەزەر، ئەگەر قانۇنلاردىن ئاشماستىن، قانۇنسىزلىق قىلماستىن، تىنچ يول بىلەن مۇشۇ شەكىلدە بىر كىشى بولۇپ، 10 كىشى بولۇپ، تەشكىلات شەكلىدە، خىتاينىڭ رەئىسلىرى، رەھبەرلىرى كەلگەن ۋاقىتتا ئۆزىمىزنىڭ نارازىلىقىنى ئىپادىلىشىمىز كېرەك. ئەگەر مابادا دېگەندەك خىتايلارنىڭ ھۇجۇمىغا ئۇچراپ قالساق، بۇنى بۇ دۆلەتلەرنىڭ قانۇنلىرى جازاسىنى بېرىدۇ، بىزنى قوغدايدۇ ۋە بۇنىڭ بىر مىسالىنى مەن مادرىدتا كۆردۈم. شۇنداق، ئەنۋەر ئاكا، بۇ يەردە مەن شۇنى قىستۇرۇپ قوياي. ھەقىقەتەن بىز ئۇيغۇر خەلقى ناھايىتى مەدەنىي، مەدەنىيەتلىك، ئاڭلىق بىر خەلق ئىكەنمىز. مەسىلەن، ھازىر سىز بۇ قاتناشتىڭىز. ھازىرغىچە، مەسىلەن، نۇرغۇن نامايىشلارنى ئېلىپ باردۇق. چوڭ، كەڭ كۆلەمدە نەچچە مىڭ كىشى قاتناشقان. ھەر يىلى دېگۈدەك، ھەر ئاي دېگۈدەك نامايىش ئېلىپ بېرىۋاتىمىز. ئەمما ھازىرغىچە بۇ نامايىش جەريانلىرىدا قانۇنغا خىلاپ بىر ھەرىكەت كۆرۈلمىدى. ھەر بىر قېتىم بىز مۇشۇنداق زور بىر نامايىشنى ئۇيۇشتۇرغان ۋاقىتتىن كېيىن، نامايىش ئاخىرلاشقان ۋاقتىدا شۇ بىزگە رۇخسەت بەرگەن شۇ دۆلەتلەرنىڭكى ساقچى ئورگانلىرى بىزگە رەھمەت خېتى ئەۋەتىپ، رەھمەت ئېيتىۋاتىدۇ. سىلەر ھەقىقەتەن ناھايىتى رەتلىك نامايىش قىلدىڭلار. مەسىلەن، بىز ئاۋۋالقى قېتىم بېلگىيە، بريۇكسېلدە 5000 كىشىلىك نامايىش ئېلىپ بارغاندىن كېيىنمۇ بريۇكسېل ساقچى ئىدارىسىمۇ رەھمەت خېتى ئەۋەتكەن. بۇ نامايىش ناھايىتى ياخشى بولدى، ھېچقانداق قانۇنغا خىلاپ بىر ھەرىكەت، ئىش ھەرىكەت كۆرۈلمىدى دەپ. بۇدا جەنۋەدە، يەنى نامايىش ئۆتكۈزدۇق، 11-ئاينىڭ 6-كۈنى. بۇ نامايىشمۇ ئىنتايىن رەتلىك، تەرتىپلىك بىر شەكىلدە ئېلىپ بېرىلدى. خوش، ئەنۋەر ئاكا، ئەمدى بايىقى مەن سورىغان سوئالىمىزغا كېلەيلى. مەسىلەن، سىز قانداق بولۇپ بۇ ئىلھام توختى گۇرۇپپىسىنى قۇرۇش پىكرى كاللىڭىزغا كەلدى؟ رەھمەت. بۇنىڭغا جاۋاب بېرىمەن. يەنە ناھايىتى قىسقا. خوش. سىزنىڭ مۇشۇ سۆزىڭىزگە قوشۇمچە. خوش. خىتاي ھاكىمىيىتى بىزنى قالاق دەپ ئۆتۈپتۇ. شۇنداق، شۇنداق. بۇلار تېررورىست دەپ ئۆتۈپتۇ. شۇنداق. بۇلار ئېكسترېمىست دەپ ئۆتۈپتۇ. ئەمما بۇنداق بۇ نېمىدە، دۇنيادا بۇ نەرسىنىڭ ئاقمىغانلىقىنى خىتاي ھاكىمىيىتى ئاللىقاچان ئاڭلاپ يېتىپ بولدى. دۇنيامۇ بۇنى كۆرۈۋېتىپتۇ. شۇنداق. دېمەك، بىز دۇنيادىكى مۇشۇ ھەرىكەتلىرىمىز بىلەن، سىز بايا دەپ ئۆتكەندەك، قانداق خىتاي دېگەندەك قالاق ئەمەس، ئېكسترېمىست ئەمەس، تېررورىست ئەمەس، مەدەنىي، كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىدىغان ۋە باشقا مىللەتلەر بىلەن تىنچ، مەدەنىي ياشىيالايدىغان بىر مىللەت بولغانلىقىمىزنى كۆرسىتىۋاتىپتىمىز ۋە بۇنىڭدىن كېيىن بۇنى كۆرسىتىمىز. بۇ مانا خىتاينىڭ دۇنيادا بىز بىلەن، بىزنىڭ ئۇنىڭغا قارشى كۈرىشىمىزدە يوقىتىۋاتقان مۇھىم نۇقتىلىرىدىن بىرسى. ئەلۋەتتە، خىتاي زاتەن ئۆزى رەزىل بولۇۋاتىدۇ. بىز ئۆزىمىزنىڭكى ئاڭلىق ھەرىكەتلىرىمىز ئارقىلىق، ئىنتىزامچان ھەرىكەتلىرىمىز ئارقىلىق خىتاينىڭكى بۇ تۆھمەتلىرىگە بىز جاۋاب بېرىۋاتىمىز. خىتاي بۇ تۆھمەتلەر ئارقىلىق دۇنيا جامائەتچىلىكىنىڭ ئالدىدا ئۆزى رەزىل بولۇۋاتىدۇ. خوش. ئەمدى جاۋابىڭىز، سوئالىڭىزغا كەلسەم، شۇ ئىلھام ئەپەندىم قولغا ئېلىنىپ، جازاغا ھۆكۈم قىلىنغان ۋاقىتتا، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياۋروپا دۆلەتلىرىدىكى، ياۋروپا ئىتتىپاقىدىكى ۋەكىلى، پەۋقۇلئاددە ۋەكىلى ئىدىم. شۇنداق، شۇنداق. ۋە بۇ مۇناسىۋەت بىلەنمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىك، پرېزىدېنتلىك ئورگىنى ياكى رەھبەرلىك ئورگىنىدىكى ئەزالاردىن بىرسىدىم. شۇنداق. شۇ ۋاقتىدا مەن دېدىم، مانا ئىلھام ئەپەندىم خەلقى ئۈچۈن مېلىنى، جېنىنى، ئائىلە بالا-چاقىسى ھەممىنى پىدا قىلىپ، ئۆمۈرلۈك سولاققا كىردى. بىز ئۈچۈن ناھايىتى بىر چوڭ بىر پۇرسەت تۇغۇلدى. بىز بۇ ئادەمنىڭ تەقدىرى مەسىلىسىنى بىرىنچى ئورۇنغا كۆتۈرۈپ، خەلقئارادىكى پائالىيەتلىرىمىزنى تېخىمۇ كۈچلەندۈرەيلى دېگەن تەكلىپنى شۇ دەۋردىكى رەھبەرلىككە يېزىپ تەقدىم قىلدىم. بۇ ھۆججەت قولۇمدا بار. يېزىپ تەقدىم قىلدىم. ئەمما بۇ ھېچكىمنىڭ قۇلىقىغا ياقمىدى. شۇ ۋاقتىدا مەن بىللە قۇرغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنداق ئەمەستى. مەن بىللە قۇرغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەتەن ئۈچۈن جان پىدا بولغان، ھەر كىمنى قۇتقۇزۇش ئۈچۈن، ھەر كىمگە خىزمەت قىلىش ئۈچۈن قۇرۇلغان دەۋلەتتى، قۇرۇلغان تەشكىلاتتى دەپ، ئۇزۇن يىللاردىن بېرى ئۆزۈم تونۇغان ياۋروپالىق سەپداشلىرىم بىلەن مەسلىھەتلىشىپ، ئىلھام توختى ئەپەندىمنى قۇتقۇزۇش ۋە ئۇنىڭ ئىدىيەسىنى، ئۇنىڭ تەقدىرىنى، ئۇنىڭ نېمە ئۈچۈن ئۇنداق قۇربان بەرگەنلىكىنى دۇنياغا تونۇشتۇرۇش ئۈچۈن شۇلار بىلەن بىرگە بىر ھەرىكەت باشلىتاي دەپ، ئامېرىكىلىق، فرانسىيەلىك، بېلگىيەلىك، گېرمانىيەلىك، ئىسپانىيەلىك ئىنسان ھوقۇق كۈرەشچىلىرى، زىيالىيلار بىلەن بىللە بۇ ھەرىكەتنى باشلىتىشقا قارار قىلدۇق. دېگەندەك، قىسقا ۋاقىت، 3 يىلدەك بىر ۋاقىت ئۆتتى، ئۆتمىدى. بۇ تەشكىلاتىمىزدىكى خوش. بۇ تەشكىلاتىمىزنىڭ ئىچىدىكى بىر نەچچە كىشى ھېچقانداق بىر ھەق ئالماستىن، پەقەت ئىنسانلىق نامىغا، كىشىلىك ھوقۇقىنى قوغداش نامىغا ئاللا رىزاسى ئۈچۈن خىزمەت قىلىدۇ. مەسىلەن، مۇشۇ ئۆتكەن تېخى يېقىندا گېرمانىيەنىڭ پارلامېنتىدا ئېلىپ بارغان 6-نويابىر كۈنى، ھېلىقى 8-نويابىر كۈنكى ئومۇمىي يىغىندىن 2 كۈن ئىلگىرى 6-نويابىر كۈنى ئېلىپ بارغان، ئۇيۇشتۇرۇلغان دەسلەپكى گېرمانىيە پارلامېنتى يىغىنغا كەلگەن ئۈچ مۇتەخەسسىس ئۆزىنىڭ يانچۇقىدىن پۇل چىقىرىپ، ئۆزىنىڭ بېلىتىنى ئۆزى ئېلىپ، ئىسپانىيەدىن، فرانسىيەدىن، ئىككىسى ئىسپانىيەدىن، بىرسى فرانسىيەدىن كېلىشتى. بۇلار ئىلھام ئەپەندىمنىڭ خەلق ئۈچۈن پىداكارلىق قىلغانلىقىنى كۆرۈپ، مانا بۇ ئادەم ھەممە نەرسە ئۈچۈن پىدا قىلىپ يېتىپتۇ. بىزنىڭ شۇنىڭ شۇ داۋاسىغا، شۇ ئۇيغۇر خەلقىنىڭ شۇ داۋاسىغا بىز ھېسسىمىز بولسۇن دەپ، 3-4 كۈن ۋاقتىنى پىدا قىلىپ، بىر نەچچە يۈز دوللار پۇلنى خەجلەپ، ئۆز يانچۇقىدىن كېلىپ، شۇ يەرگە نېمىدىن گۇۋاھلىق بەردى. گېرمانىيە پارلامېنتىدا ئۆزلىرى مۇتەخەسسىس بولغان ساھەدە ئىلھام توختى ھەققىدە، ئۇيغۇر خەلقىنىڭ بېشىدىكى زۇلۇم ھەققىدە، جازا لاگېرلىرى ھەققىدە گېرمانىيە پارلامېنتىنىڭ ۋەكىللىرىگە مەلۇمات بەردى. ئەمدى، ئىنشاللا بۇ گۇرۇپپىدىكى ئىنسانلارنىڭ كۆپىيىشى مۇمكىن، كۆپىيىشى ئۈچۈن ئىشلەۋېتىپتىمىز. بىز كۆپرەك باشقا مىللەتلەردىن دوست تېپىشىمىز، باشقا مىللەتلەرنىڭ ھېسداشلىقىنى قازىنىشىمىز، تىبەتلىكلەرگە ئوخشاش ۋە باشقىلارغا ئوخشاش، بۇلار بۇ ئۇيغۇر مىللىتى بىر مەدەنىي مىللەتكەن، تارىخىدا بار بىر مىللەتكەن، ھازىر زۇلۇمغا ئۇچراۋېتىپتۇ، بىز بۇلارغا ياردەم قىلايلى دېگەن ھېسسىياتنى قوزغاشقا تىرىشىشىمىز كېرەك. بۇنىڭ ئىچىدە ژۇرنالىستلار، سىياسەتچىلەر، ھۆكۈمەت ئادەملىرى، ھەتتا شەخسلەر، ئىلىم ئادەملىرى، بىز مۇشۇلارنىڭ سانىنى قانچىلىك كۆپەيتەلىسەك، خەلقئارادا داۋامىزغا شۇنچىلىك ھېسداشلىق ۋە شۇنچىلىك قوللايدىغان ئىنسان تاپالايمىز دەپ ئويلايمەن. توغرا، ئەنۋەر ئاكا. مەسىلەن، ھازىرغىچە، مەسىلەن، بۇ قىسقىغىنە ۋاقتىدا ئەمدى بۇ، مەسىلەن، ئىلھام توختى ئەمدى بىر رەسمىي بىر ئۇيغۇرلارنىڭ ۋىجدانى سۈپىتىدە رەسمىي بىر سىمۋوللاشقان بىر قەھرىمانغا ئايلاندى. خەلقئارالىق بىر مەسىلىگىمۇ ئايلىنىۋاتىدۇ. پۈتۈن خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭكى كۈن تەرتىپىدە بار ئىلھام توختى مەسىلىسى. سىزنىڭ يېتەكچىلىكىڭىزدىكى ئىلھام توختى ئىنىسىياتىپ گۇرۇپپىسىنىڭكى تىرىشچانلىقى بىلەن ھازىرغىچە، مەسىلەن، بىر ئەسلىتىپ ئۆتسىڭىز، ھازىرغىچە ئىلھام توختى بىر قانچە خەلقئارالىق مۇكاپاتقا ئېرىشتى. بۇ مۇكاپاتلار قايسى، مەسىلەن، قايسى-قايسى مۇكاپاتلار بىر؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. بايىقى سۆزۈمگە قىستۇرۇپ قويىدىغان بىر مەسىلە بار، ئۇنىڭدىن كېيىن بۇ سوئالىڭىزغا جاۋاب بېرىمەن. بولىدۇ. مەن ئىلھام توختى ئىنىسىياتىپ گۇرۇپپىسى دەپ قۇرۇپ، ھەر قانداق پارلامېنت ئەزاسى بىلەن، ژۇرنالىست بىلەن ياكى ھۆكۈمەت خادىملىرى بىلەن سۆزلەشكىنىمدە، مانا ئىلھام توختى ئەپەندىم خىتاينىڭ ئۆز قانۇنلىرى بويىچە ئۇيغۇرلارغا بەرگەن ئاپتونومىيە ھوقۇقىنى تەلەپ قىلدى. مىللەتلەر ئىتتىپاقىنى تەرغىب قىلدى. تىنچلىق ئىچىدە بىرلىكتە ياشاشنى تەلەپ قىلدى. بۇنىڭغا قارىماستىن، مانا ئۆمۈرلۈك كېسىلدى. بۇ ئادەم. بۇ ئادەم ئۇيغۇرلارنىڭ ماندېلاسى بولاتتى. بۇ ئادەم ئۇيغۇرلارنىڭ گاندىسى ئىدى. مۇشۇنداق بىر خىتاي رېژىمى بىلەن سىلەر ئالاقە قىلىۋېتىپسىلەر. بىز بۇنىڭ ئارقىسىدا مانا، دېمەك، ئۇيغۇر خەلقىنىڭ ئاشۇنداق بىر ۋەكىلى، مۇشۇنداق مۇددەتسىز كېسىلگىنىگە كۆرە، دېمەك، بۇنىڭ ئۈستىدىكى، ئارقىدىكى ئۇيغۇر خەلقىنىڭ بېشىدىكى زۇلۇم قانچىلىك ئىكەنلىكىنى ئاڭلاپ يېتىشىڭلار مۇمكىن، دەپ بۇ شەكىلدە ئۇلار بىلەن سۆزلەشكەندىن كېيىن، بۇ ئىنسانلار قەيەردىن كىم بولغانلىقىغا قارىماستىن، مەسىلىنى ئاڭلاشقا، بىزگە ھېسداشلىق بىلدۈرۈشكە ۋە تىڭلاشقا مەجبۇر ياكى تىڭلىدى مېنى ئەمدى. تىڭلىدى. ۋە شۇ ئاساستا ئۇنىڭدىن كېيىن، دېمەككى، مانا، ھېلىقى، بۇلار بۆلگۈنچى، شۇچى، بۇچى دېگەن گەپلەر بىر تەرەپ قاراپ قويۇپ، بۇلار بۆلگۈنچى ئەمەسكەن، مانا بۆلگۈنچى بولمىغان ئادەمنى سەن ئۆمۈرلۈك كېسىپسەن، دەپ، مەسىلەن، گېرمانىيەنىڭكى كانسلېرى شۇ ئۆتكەن 3 يىلنىڭ ياغى، مەن كام بولغاندا بەش قېتىم خەت يازدىم ئۆزىگە. خىتاي رەھبەرلىرى بىلەن ھەر كۆرۈشكىنىدە، ئىلھام توختى مەسىلىسىنى مەن ئالاھىدە ئوتتۇرىغا قويدۇم دەپ ماڭا جاۋاب يازدى. ۋە بۇنىڭ بىلەن باغلىنىشلىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدۇم دەپ جاۋابلار كەلدى. دېمەك، خەلقئارادا بىز ئۆزىمىزگە داۋامىزغا مەقسىتىمىز ھېسداش قازىنىش، ھەقلىق بولغانلىقىمىزنى كۆرسىتىش بولسا، ئەگەر بىزنىڭ ۋەزىپىمىز، قىلىدىغان ئىشىمىز، دېمەككى، مۇشۇ يول توغرا ئىشلەيدىغان ۋە نەتىجە بېرىدىغان ۋە دۇنيادا ھەرقانداق نېمىگە چۈشىدىغان بىر يول ئىكەنكەن، مەن مۇشۇنى سىناپ باقاي، مېڭىپ باقاي دەپ، مەن مۇشۇ يولدا ماڭدىم. دېمەك، بۇنىڭ ئەمدى قىسقا ۋاقىت ئىچىدە مۇنداق بىر نەچچە مۇكاپاتنى قازىنىشى، باشتا 2016-يىلى ساخاروف مۇكاپاتىغا تەكلىپ قىلدۇق. نامزات بولدى. بۇنىڭدىن، مەسىلەن، ئەڭ ئاخىرقى ئۈچ نامزاتنىڭ بىرسى بولۇپ تاللىنىپ، ئۈچنىڭ كېيىن ئەڭ ئاخىرىدا قازىنالماي قالدى. بۇنىڭ سەۋەبىمۇ شۇ 3 يىل ئاۋۋالقى ئەھۋال، ياۋروپا پارلامېنتىدىكى چوڭ پارتىيەلەرنىڭكى ئۆزئارا كېلىشەلمەسلىكى، خىتايغا قارشى ياۋروپا ئىتتىپاقىنىڭكى بىر جۈرئەتلىك سىياسىتىنىڭ بولمىغانلىقى نەتىجىلەندى دېسەك بولىدۇ، خۇلاسە. ئۇنىڭدىن باشقا، ئۆتكەن يىل رەسمىي رەۋىشتە يەنە نوبېل تىنچلىق مۇكاپاتىغا نامزات كۆرسەتتۇق. ئۇ يەردە رەسمىي نامزات كۆرسىتىلگەن 360 كىشىدىن بىرسى بولغانلىقى رەسمىي ئېلان قىلىندى. ئەمدى گېرمانىيەدە ۋايمار شەھىرىنىڭكى، ۋايمار شەھىرى بىلىسىز، دېموكراتىك گېرمانىيە جۇمھۇرىيىتىنىڭ بىرىنچى پايتەختى. بىرىنچى پايتەختى. بىرىنچى پايتەختى. شۇ ۋايمار شەھىرىنىڭ ھەر يىلى كىشىلىك ھوقۇقلىرى ئۈچۈن كۈرەشكەن ئىنسانلارغا بېرىدىغان مۇكاپاتىغا نامزات كۆرسىتىلىپ، 2017-يىلى بۇ مۇكاپاتنى ئالدى ئىلھام ئەپەندىم. بۇنى ئەمدى ئىلھام ئەپەندىم ئالمىدى، بۇنى ئۇيغۇر خەلقى ئالدى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇنى ئۇيغۇر خەلقى ئالدى. شۇ يەردىمۇ ھەر كىممۇ دېدى بۇنى. نېمە قىلدۇق. بۇ ئارىدا شۇ مۇكاپاتنى ئېلان قىلغاندىن كېيىن خىتاي ناھايىتى قاتتىق نارازىلىق كۆرسەتتى. نېمىنى، ئىنتېرنېت سەھىپىسىنى بۇزۇۋەتتى. گېرمانىيە ھۆكۈمىتىگە نارازىلىق بىلدۈردى. بۇنىڭغا قارىماستىن، ۋايمار شەھىرى، ھە، دېمەككى، بۇ ھەقىقىي بىز توغرا يولدىكەنمىز. بىز توغرا ئىنسانغا بېرىپتىمىز بۇ مۇكاپاتنى دەپ، پەۋقۇلئاددە مۇراسىم بىلەن ژۇرنالىستلارنى چاقىرىپ، پارلامېنت ئەزالىرىنى چاقىرىپ، بۇ مۇكاپاتنى ئىلھام ئەپەندىمگە تەقدىم قىلدى. ئىلھام ئەپەندى نامىدىن بۇ گۇرۇپ، تەشكىلاتنىڭ رەئىسى سۈپىتىدە مەن ۋە خەتەر ئاستىدىكى مىللەتلەر قوغداش تەشكىلاتىنىڭ رەئىسى ئۇلرىك ئەپەندىم بىللە بېرىپ مۇكاپاتنى تاپشۇرۇپ ئالدۇق. ئەمدى يەنە مانا خۇدايىم بۇيرۇسا، مانا 2019-يىلىدا ئامېرىكىنىڭكى خىتاي ئىشلىرىغا قاراشلىق ئالاھىدە كونگرېس كومىسسىيونىنىڭكى رەئىسلىرى ئىلھام ئەپەندىمنى نوبېل تىنچلىق مۇكاپاتىغا لاۋرېئات نېمە كۆرسىتىۋېتىپتۇ. بىزمۇ ياۋروپادىن تۇرۇپ، يەنە باشقا پروفېسسورلارنىڭ، باشقا سىياسىيونلارنىڭمۇ ئىلھام ئەپەندىمنى بۇ مۇكاپاتقا نامزات كۆرسىتىش ئۈچۈن تىرىشىۋاتىمىز. دېمەك، خۇدايىم بۇيرۇسا، 2019-يىلى ئەگەر ئىلھام ئەپەندىم شۇ مۇكاپاتقا لايىق كۆرۈلگەن بولسا، دېمەك، دۇنيادا ئۆز خەلقىنىڭ ھەققى ئۈچۈن كۈرەشكەن، ئەركىنلىكى ئۈچۈن كۈرەشكەن ئىنسانلارغا بېرىلىدىغان بىر مۇكاپات بۇ. ئىلھام ئەپەندىم بۇنى خۇدايىم بۇيرۇسا ئالىدۇ ۋە بۇنى يەنە دېگىنىمدەك، ئىلھام ئەپەندىم ئالمايدۇ، بۇنى ئۇيغۇر خەلقى ئالىدۇ. چۈنكى ئىلھام ئەپەندىم ئۇيغۇر خەلقىنىڭ ھوقۇقلىرىنى دەپ ئۆزىنى قۇربان قىلغان بىر ئىنسان. ئەلۋەتتە. تېخى بىر قانچە كۈن بۇرۇن بۇ يەردە شۇنى قىستۇرۇپ قوياي، تېخى مۇشۇ ھەپتە ئىچىدە تۈركىيەدىكى تۇران يازغان جەمئىيىتىمۇ، فوندى جەمئىيىتىمۇ بۇ يەردە نېمىگە، ئىلھام توختىغا تۇران يازغان مۇكاپاتى تەقدىم قىلدى. بۇ يەردە قېرىنداشلىرىمىزغا بۇنىمۇ بىر ئەسكەرتىپ قويايلى. خوش، ئەنۋەر ئاكا، مەسىلەن، مۇشۇ ئىلھام توختى مەسىلىسىنىڭكى خەلقئارالاشتۇرۇشنىڭكى سىزچە قانداق بىر ئەھمىيىتى بار؟ بۇنىڭ ئەھمىيىتىنى قايسى نۇقتىدىن چۈشىنىش؟ بۇ ناھايىتى ئەھمىيەتلىك. بۇ ناھايىتى ئەھمىيەتلىك. يەنە بىر مىسال بېرىپ ئۆتەي. خوش. دېگەندەك، 6-نويابىر كۈنى ئىلھام توختى گۇرۇپپىسىنىڭ تەشەببۇسى بىلەن، ئۇنىڭ ئەزالىرىنىڭ پىداكارلىقى بىلەن تۇنجى قېتىم گېرمانىيە پارلامېنتىدا يىغىن ئۆتكۈزۈلدى. بۇنىڭدىن بۇ يەرگە 14 تۈرلۈك پارتىيەلەردىن گېرمانىيە فېدېرال پارلامېنتىنىڭ 14 ۋەكىلى قاتناشتى. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ خادىملىرى قاتناشتى. ئۇنىڭدىن 2 كۈن كېيىن، ئاندىن كېيىن ئەينى كىشى، مەسىلەن، مارگېت باۋزېك خانىمنىڭ تەشەببۇسكارلىقى بىلەن ئومۇمىي يىغىن ئۆتكۈزۈلدى بۇندېستاگدا. بۇ گېرمانىيە تارىخىدا بىرىنچى قېتىم بولۇۋاتقان شۇنداق. يىغىن. بۇنىڭغا دەررۇ خىتاي، سىز بىزنىڭ ئىچكى ئىشلىرىمىزگە ئارىلاشتىڭلار، دەپ نارازىلىق بىلدۈردى. ئەينى كۈنى. ئەينى كۈنى گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى بۇ نارازىلىققا رەددىيە بەردى. ۋە كېلىدىغان ھەپتە مەن بېيجىڭگە بارغان ۋاقتىمدا ئۇيغۇر مەسىلىسىنى خىتاي رەھبەرلىرى بىلەن كۆرۈشىمەن دېدى. بىردىنلا بىر ھەپتە ئىچىدە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق مەسىلىسى، يەنى بىزنىڭ مىللىي داۋامىز، بىزنىڭ تەبىرىمىز بىلەن بۇ مىللىي داۋامىز بۇ. ئەلۋەتتە. ئۇلار بۇنى ئىنسان ھوقۇقى دەپ ئاتايدۇ. بۇ مىللىي داۋامىز. گېرمانىيە تاشقى سىياسىتىنىڭ مەركىزىگە كىردى. ئەلۋەتتە. دېمەك، بىزنىڭ 20 نەچچە يىلنىڭ ياغى بۇ يەردە ئېلىپ بارىۋاتقان پائالىيىتىمىزنىڭكى مۇھىم بىر نەتىجىسى بۇ. ئەلۋەتتە، بۇ ھەقىقەتەن بىزنى سۆيۈندۈرىدىغان بىر ئىش. مەسىلەن، مۇشۇ سىز دېگەندەك، ئەنە شۇ 11-ئاينىڭ 6-كۈنى ھەم 11-ئاينىڭ 8-كۈنى ئىككى قېتىم گېرمانىيە پارلامېنتىدا، بولۇپمۇ 11-ئاينىڭ 8-كۈنى گېرمانىيە پارلامېنتىنىڭ ئومۇمىي يىغىنىدا پۈتۈن پارتىيەلەرنىڭ قاتنىشىشى بىلەن، پارتىيەلەرگە مەنسۇپ پارلامېنت ئەزالىرىنىڭ قاتنىشىشى بىلەن 1 سائەتكە يېقىن مەخسۇس شەرقىي تۈركىستان مەسىلىسى، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا مۇستەبىت كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى تەرىپىدىن تەسىس قىلىنغان جازا لاگېرلىرى مەسىلىسى نۇقتىلىق بۇ يەردە مۇزاكىرە قويۇلدى. بۇمۇ ئەمدى بۇ گېرمانىيە تارىخىدا تۇنجى قېتىم بولۇۋاتقان ئىش. ئەلۋەتتە، بۇ نەتىجىدە ھەرگىز تاسادىپىي قولغا كەلمەيدۇ. بۇلارمۇ بەلگىلىك بىر تىرىشچانلىقنىڭ، بەلگىلىك بىر بەدەلنىڭ، بۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشچىلىقىدىكى تەشكىلاتلىرىمىزنىڭ، سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭ، ئەنۋەرجان ئاكىمىزغا ئوخشاش بىزنىڭكى پېشقەدەم ئۇستازلىرىمىزنىڭ، ئىنقىلابچىلىرىمىزنىڭكى زور تىرىشچانلىقىنىڭ بىر نەتىجىسى، ئەزىز قېرىنداشلار. بايا ئەنۋەرجان ئاكىمىزنىڭ سۆزىنى ئاڭلىدىڭلار. بىز بۇ يىل، ئەنۋەر ئاكا، نەچچە ياشقا كىردىڭىز سىز بۇ يىل؟ مەن رەسمىي تۇغۇلغان يىلىم 1949-يىلى. رەسمىي تۇغۇلغان يىلىم بويىچە 69 ياش. ئەنە سىز 69 ياش كىرىپ تۇرۇپ، مۇشۇ گېرمانىيەدىن ھەمدە گېرمانىيە بىلەن ئىسپانىيەنىڭ ئارىلىقى خېلى بار، خېلى ئۇزۇن. سىز ئاتايىتەن مۇشۇ شى جىنپىڭغا قارشى، بايا پروگراممىمىزغا كېيىن قاتناشقان قېرىنداشلىرىمىز بەلكىم ئاڭلىمىدى. شۇ ئەنۋەرجان ئاكام شى جىنپىڭنىڭكى بۇ 28 ۋە 29-نويابىر كۈنلىرى ئىسپانىيەگە قىلغان زىيارىتىگە قارشى نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن 69غا كىرگەن ئەنۋەر ئاكام ئاتايىتەن نۇرغۇن لوزۇنكىلارنى، ئاشۇ نەچچە مىڭ پارچە تەشۋىقات ۋاراقلىرىنى ھەممىنى كۆتۈرۈپ، ئۆزى يالغۇز يەككە-يېگانە بېرىپ، ئاشۇ يەردە شى جىنپىڭنىڭكى ئىسپانىيە زىيارىتىگە قارشى نارازىلىق نامايىشى ئۆتكۈزدى، تەشۋىقات ۋاراقلىرى تارقاتتى. بۇ جەرياندا قىزىل قۇيرۇق خىتايپەرەس خىتايلارنىڭكى شى جىنپىڭنى قارشى ئېلىشقا چىققان خىتايلارنىڭكى ھۇجۇمىغا ئۇچرىدى ۋە ساقچىلارنىڭكى سوئال سورىقىغا ئۇچرىدى ۋە ئاخشام سالامەت قايتىپ كەلدى. ئەنۋەر ئاكا، بىز ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى ئاخىرقى سوئالىڭىزغا جاۋاب بېرىۋېتەي. بولدى، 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 بولدى. مەرھەمەت. ئىلھام توختى مەسىلىسىنى خەلقئارالاشتۇرۇشنىڭ ئەھمىيىتى دېگەن سوئالىڭىز ناھايىتى مۇھىم سوئال. خوش. چۈنكى مېنىڭ ھازىر قىلىۋاتقان پۈتۈن ئىشىم شۇ سوئالغا ئاساسلىنىدۇ. خوش. مانا قىسقىچە بەزى مىساللارنى بېرىپ ئۆتتۇق. خوش. كۆرۈپ ئۆتتۇق. ئىلھام توختى مەسىلىسىنى خەلقئارالاشتۇرۇش دېگەن ئۇيغۇر مەسىلىسىنى خەلقئارالاشتۇرۇش دېگەن گەپ. ئەلۋەتتە. ئۇيغۇر مەسىلىسىنى تېخىمۇ مۇناسىپ شەكىلدە، تېخىمۇ قۇلاققا خۇش ياقىدىغان شەكىلدە، ئىنسانلارنىڭ ھېسسىياتىنى قازىنىدىغان شەكىلدە خەلقئارالاشتۇرۇش ۋە دۇنيادا تېخىمۇ كۆپ ئىنساننىڭ دىققىتىنى ئۆزىمىزنىڭ تەقدىرىمىزگە، باشتا ئەلۋەتتە ئىلھام توختىنىڭ تەقدىرىگە ۋە شۇنى كۆرسىتىپ تۇرۇپ، ئۆزى ئۇيغۇر خەلقىنىڭ قانداق زۇلۇم ئاستىدا ئىكەنلىكىنى، بۇلارنىڭ قانداق بىر زالىمنىڭ قول ئاستىدا ئىكەنلىكىنى دۇنياغا كۆرسىتىشتە مەنچە ئەڭ تەسىرلىك يوللاردىن بىرسى. ناھايىتى گۈزەل ئىزاھات، ناھايىتى گۈزەل ئىزاھات بەردىڭىز، ئەنۋەر ئاكا. ھەقىقەتەن ناھايىتى توغرا سىز دېگەندەك، بۇ زاتەن ئىلھام توختى بىر ئۇيغۇرلارنىڭكى سىمۋولى. ئۇيغۇرلارنىڭ ۋىجدانى. ئەلۋەتتە، بۇ يەردە ئىلھام توختى مەسىلىسىنىڭكى خەلقئارالىشىشى، بۇمۇ ئەلۋەتتە يەنە مەلۇم مەنىدە ئېيتقان ۋاقتىدا ئۇيغۇر مەسىلىسىنىڭكى خەلقئارالىشىشى، بۇنى بىر-بىرىدىن ھەرگىز ئايرىپ قارىغىلى بولمايدۇ. ئەنۋەر ئاكا، سىزمۇ ئاخشام كەلدىڭىز سەپەردىن، جىق جاپا تارتتىڭىز، ئاللا رازى بولسۇن. تەكرار-تەكرار سىزگە ئاپىرىن ئوقۇيمىز. سىزنىڭ بۇ جاسارىتىڭىزدىن، بولۇپمۇ ياشلىرىمىز ئۈلگە ئېلىشى كېرەك دەپ ئويلايمەن. ئۆزىمىزنىڭكى بىر مىللىي ئىرادىسىنى شۇ ئىسپانىيەگە بېرىپ، شى جىنپىڭنىڭ كۆزىگە مىختەك قادىلىپ تۇرۇپ، شۇ يەردە ئۆزىمىزنىڭكى مىللىي ئىرادىمىزنى نامايان قىلىپ كەلدىڭىز. ئەنۋەر ئاكا، ئاتايتەن ۋاقتىڭىزنى چىقىرىپ، يول ھارغىنلىقىغا قارىماي بىزنىڭكى زىيارەت تەلىپىمىزنى قوبۇل قىلىپ، بۈگۈنكى سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن سىزگە كۆپ رەھمەت ئېيتىمەن، ئەنۋەر ئاكا. بۇندىن كېيىنمۇ ئىنشاللا بىز باشقا تېمىلاردا سىزنىڭ سىياسىي ھاياتىڭىز ھەققىدە ۋە باشقا تېمىلاردا بۇنىڭدىن كېيىن پات-پات سىز بىلەن مۇشۇ ئېكران ئارقىلىق پاراڭلىشىپ تۇرىمىز، مۇڭدىشىپ تۇرىمىز، سىردىشىپ تۇرىمىز. سىزگە كۆپ رەھمەت. سىزگىمۇ رەھمەت، پەرھات ئەپەندىم. ئاللا رازى بولسۇن. سالامەت بولۇڭ، رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. بايىمۇ پروگراممىنىڭ بېشىدا دەپ ئۆتكەنتىم، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ ئىككىنچى قېتىملىق نەق مەيدان سۆھبەت پروگراممىسى بۈگۈن. بۈگۈنكى نەق مەيدان سۆھبەت پروگراممىسىنى بىز مۆھتەرەم ئەنۋەرجان ئاكىمىز بىلەن، يەنى ئىلھام توختى ئىنىسىياتىپى گۇرۇپپىسىنىڭكى قۇرغۇچىسى ۋە مەسئۇلى، بىزنىڭ پېشقەدەم ئىنقىلابچىلىرىمىزدىن ئەنۋەرجان ئاكىمىز بىلەن سۆھبەت ئېلىپ باردۇق. ئەزىز قېرىنداشلار، دەسلىپىدىن پروگراممىنىڭ بېشىدا دەپ ئۆتكەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى پۈتۈن ئاخبارات ۋاسىتىلىرى ھەممىسى خەلقىمىزنىڭكى يۈرەك ساداسى، قەلب سىردىشى، ھەممىمىزنىڭكى مۈلكى. ئەلۋەتتە، بۇنىڭدىن كېيىن بىز، ئىنشائاللا، سالامەتلا بولساق، بۇنىڭدىن كېيىن ھەر كۈنى دېگۈدەك مۇمكىن بولسا، تۈرلۈك مەزمۇنلاردا سىلەر قىزىقىدىغان تۈرلۈك مەزمۇنلاردا بىز يەنە سۆھبەت ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. ئەمدى بۇ يەردە ئاخىرىدا مۇشۇنى ئەسكەرتىپ قوياي، قېرىنداشلار. ھازىر سىياسىي پاناھلىق تىلەش مەسىلىسىمۇ، بۇ ئۇيغۇر مۇھاجىرلار مەسىلىسى، ئۇيغۇر خەلقىنىڭ قانىغان بىر يارىسى. مۇھاجىرلار مەسىلىسىمۇ، سىياسىي قاچقۇنلار مەسىلىسىمۇ ئۇيغۇرلار نۆۋەتتە ئەڭ جىددىي كۆڭۈل بۆلۈۋاتقان مەسىلىلەرنىڭ بىرى. كېيىنكى مەزگىللەردە، پەقەت كېيىنكى بىر ئىككى ئاي ئىچىدە گېرمانىيەگىمۇ تۈرلۈك يوللار بىلەن، تۈرلۈك ۋاسىتىلەر بىلەن مىسىردىن، تۈركىيەدىن ۋە باشقا دۆلەتلەردىن كېلىپ، سىياسىي پاناھلىق تىلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ سانىمۇ خېلى بار. بىزنى خۇشال قىلىدىغىنى، بۇ كېلىپ سىياسىي پاناھلىق تىلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ سىياسىي پاناھلىق تەلىپى بىر-بىرلەپ قوبۇل بولۇۋاتىدۇ. ھەر كۈنى قوبۇل بولغان خەۋەرنى ئاڭلاۋاتىمىز. بۇنىڭدىن ناھايىتى سۆيۈندۇق. بۇمۇ ناھايىتى ياخشى. بۇ يەردە گېرمانىيەدە ئۇيغۇر داۋاسىنىڭكى رەسمىي ھۆكۈمەتنىڭكى كۈن تەرتىپىگە كىرگەنلىكىنىڭكى بىر ئىسپاتى. چۈنكى ئۆتكەندە گېرمانىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىكى مەخسۇس قارار چىقىرىپ، گېرمانىيەگە سىياسىي پاناھلىق تىلەشكە كەلگەن ھېچقانداق بىر ئۇيغۇرنى خىتايغا قايتۇرۇۋەتمەيدىغانلىقى ھەققىدە قارار چىقارغان. ۋە بۇ ئىچكى ئىشلار مىنىستىرلىكىنىڭ چىقارغان بۇ قارارىمۇ بۇ يەردە چەت ئەللىكلەر ئىدارىسىغىمۇ تەسىر قىلدى. سىياسىي پاناھلىق تىلىگەن قېرىنداشلىرىمىزنىڭكى پاناھلىق تەلىپىنىڭ قوبۇل بولۇشى ئۈچۈنمۇ بىر ناھايىتى پايدىلىق بىر ئىش بولدى. ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى نەق مەيدان پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. نەق مەيدان پروگراممىسى ھەقىقەتەن تەسكەن. مەن ئۆزۈم 35 يىللىق كەسپىي ئاخباراتچى تۇرۇپ، ئۆزۈممۇ بىراز تەمتىرىگەندەك ھېس قىلىۋاتىمەن. شۇڭا بۇ يەردە ھۆرمەتلىك ھۈسەيىن تەجەللى ۋە ئەخمەت پىدائىي ئەپەندىملەر ۋە باشقا نەق مەيداندىن ئاڭلىتىش بېرىۋاتقان قېرىنداشلىرىمىزغا ئاپىرىن ئوقۇغۇم كېلدى ھەقىقەتەن. بۇ ناھايىتى تەس بىر ئىشكەن. مەن 35 يىللىق كەسپىي ئاخباراتچى دېدىم. بۇنىمۇ قىسقىچە ئاخىرىدا بىر ئەسكەرتىپ قوياي. مەن 1985-يىلى ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنى پۈتتۈرگەندىن كېيىن، يەنە ئاتالمىش شىنجاڭ خەلق رادىيو ئىستانسىسىغا تەھرىر مۇخبىرى بولۇپ ئىشلەشكە تەقسىم قىلىنغان. بۇ يەردە ئۇزۇن يىل ئىشلىدىم. چەت ئەلگە ھىجرەت قىلىپ چىققاندىن كېيىنمۇ ئاساسەن مەن كۆپرەك مۇشۇ مىللىي تەشۋىقات بىلەن شۇغۇللاندىم ۋە 1999-يىلدىن 2010-يىلغا قەدەر ئامېرىكا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئىختىيارىي مۇخبىرى ۋە ئالاھىدە تەكلىپ قىلغان ئوبزورچىسى بولۇپ، ئۇ يەردىمۇ كەسپىي خىزمەت قىلدىم. ۋە ھازىرغىچە، مۇشۇ كۈنگىچە يەنە مەن ھازىر ئېكران ئالدىدا سىلەرگە يەنە ئۆزۈمنىڭكى ئاخباراتچىلىق خىزمىتىنى قىلىپ كېلىۋاتىمەن. ئەزىز قېرىنداشلار، قايتا-قايتا ھەممىڭلارنىڭكى جۈمە كۈنى خەيرلىك بولسۇن، ئوقۇغان نامىزىڭلار قوبۇل بولسۇن. خۇدايىم بۇيرۇسا، كېلەر قېتىملىق بىز پروگراممىمىزدا كۆرۈشىمىز. ھەر قېتىملىق نەق مەيدان ئاڭلىتىشىمىزغا يۇقىرىقى كۆرۈنۈپ تۇرغان ئېكراندىكى تېلېفون ئارقىلىق بىۋاسىتە بۇ سۆھبىتىمىزگە قاتنىشالايسىلەر. بىرلىكتە مۇڭدىشىمىز، ئىنشاللا. كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە ئامان بولۇڭ. خەير خوش.